ما وجبك إذا يلاش يهث نحس باك سليظ مغلي غذي اللعب وراش أستقوذ غسميظ فوفغاد قخمولاش الطاقة استبنو والحيظ خسكن خسكن السناك ذولاش لمعنا وقوذ غدي ليظ ولاش ميقب غدي لي أدي لبش ذي ثلوفا يسلو لفوي دين نور للي يلاش أدي أوي الشوفا يزقا يتبدي لتيك لي الشغل ناس ذي سوفا ذو بريديس ذو بريديس ما نغلي نتساعد غاكني ذا سيوفا أوال ما تشي ذا سفرو ورذك يعجب استسلغ من ناثي عدت نتسو سقوالا أذي يتوصفو وركي نفع وركي تضرو ورثيض وزدت ساكل أيو لاش كش تزرو السفر كانت قيمة أشحال بويدك يفر النسمك انت سل حريسة ستلن لد زبان نقول وكيك شبحة كديس أشحال بويدك يفر النسمك انت سل حريسة سدنا لا تتبان نقول ونكيك شبحتي كثيسة إذا من لا تزال إن البطل يعجلتي كثيسة أغرق من ذيك شرنان نقول يوم قبيلي كثيسة إذا من لا تزال إن البطل يعجلتي كثيسة أغرق من ذيك شرنان نقول يوم قبيلي كثيسة من سوية نصف الحسن سيم الطيغة سعد لو من غشية ظلحم ولا ذشتاوية سرد دمن سوية نصف الحسن سيم الطيغة سعد لو من غشية ظلحم ولا ذشتاوية نغلم كل نفس ولا قاض ويسمر حتى غياوية تفسم الديب بضلع عياض تفر مغفير السوسميغة نغل بكل ناس ولقاب ومسمر حتى غياوينا تفسم الديب بضلع عياض تفر مغفير السوسميغة هجري ما يقولتش يطلق الدرق الودي فهمي ما بيليك استفحصت لمن قرر تديت كلمة الحقيسة ما يقولتش يطلق الدرق الودي فهمي ما بيليك اسمعني فلاي فلاي ونديرك استفحصت لمن قرر تديت كلمة الحقيسة هيا كلهم السلام عليكم خوتي بقى خوتنا السلام عليكم مير فوزا تاقيت بيه في حياتي الناس ملاح الناس ملاح ما تيماجينيش صحي جاري ياسي بوكو صحي على بالي ياسي اي مير شيرتوغ في المغربان كاع ياسي جاري ياسي لا يسلمك صحي لا يسلمك ولا فدي يرفو جرى جرى ذي الكر ولا ذي الراويسة السلام عليكم الزول في اللوان خاوتي خواتاتي الجزائريين كاع هادو سي مي فوازا فوالا شافوني ندير لايف باسكو في اللايف ما في الدار ما نقدرش على البروي او ميم طون لا كونيكسيون لو بروبليم سورتو لو بلو دور سي لا كونيكسيون على لا ميزون الوغ جو بريفير ديتر دون ما فواتور اليز فوالا اون سيكوريتي كاع ولاد حومتي ما كاش البق وما يزغلش سون كونتي اوت شوز ها فهم يفهم والبهيمة يتبسم
الحمد لله رانا اون سيكوريتي كونتر لي كريمينال ولاد الحرام حاشاكم. هاد الحرام ما يجوزوش معنا. واش حبيت نقول لكم خاوتي خواتاتي، يفو كومبروندر اون سومون جي ان غران سوسي جو كومونس بار لا ديجا مون غران سوسي سي ما باج اي لومبوزيي اون اي 110 بيرسون قيلا ولا مانيش نشوف ميم با شحال اللي راهم اون لين. كنا في 2005 3000 4000 مي كسروا لنا لا باج ولاد الحرام. واش تحب شوفوا شحال لي زانترديكسيون اللي عندي ما على باليش تشوفوا اروج هادي كاع سي لي زانترديكسيون هاوليك وحده ها هاي ليك الدوزيام هاي ليك الدوزيام يا جيل دروا بريسك ريان دي تو في لا باج. ايوي سي نورمال ما عندهمش كيما يقولوا وكوا سا اللي مير نقصت فوالا ما عندهمش الرجوليه باش يقابلونا بلي زيدي ولا بلي برينسيپ ولا فيك ان بروجي ولا سوا يكذبوا سوا يفون السينيالمون. هذا واش عندهم كوم كوم ترافاي اي بوف با فير اوترمون. لا غالب لا لاشتي عندهم سي اون فالور لا غالب جلي توجور فوالا الور لا لاشتي بوغ سي اون فالور. الور مو جو مربس با سا اي فون تو بور مي فير بارلي تو لي سوار تو لي سوار تو لي سوار. والله ما نقيمهم كيما قلتها لكم انا كيما نقولوا بالعربيه ارمي الماء لو سخفوا للنيتواي. دوك وين جاوا رجال هاي بدات لا كونيكسيون تروح في فيسبوك يوتيوب بور الماما سافا. لا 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 يا ماما يا ماما ماوي مي الور وقيلا سي ان ابيل كي افي سا. Alors ils font tout pour me parler pour je réponds à Hachakoma des sacs poubelles à des merdes parce qu'ils diront SMBA. Houma ou l'autre projet à Houma ou l'autre registre de commerce. Et d'abord les éditeurs qu'il a avec. Hey, donne-nous ce que, de quoi tu es capable, de que tu penses du pays ou la Khaoutna ou la souffrance du peuple ou l'avenir de ce pays. Voilà. Donc quand j'ai Tourgel, Medjibouche, ديزاني تهضروا غير على راجل واحد باسكو خلاص جوزي يكرازي. هذا نعاودها لكم اليوم باش تفهموها ملي تدخل في راسكم. هذا نسميوه الكولونياليزم ا ديستونس. الكولونياليزم ا ديستونس سي كوا؟ كي تستعمر واحد يرقد بيك وينوض بيك ويهترف بيك فوالا سي سا الكولونياليزم. والله انا ما نقيمكم والله يا لو كوين تطلعوا لسما سي فري طون زون طون هكذا. Je vous glisse un mot, comme aujourd'hui par exemple, حبيت نجاوب واحد طحان مرخص واحد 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 الكلب كوم يانا با سور سا تيغ وجهو اليوم شفتو يا حفيظ يا ستار يعني دلو ربي ميم في وجهو ما عندوش ميم بان ريحه رجال ريحه تاع ارهابي ما كاش سي تا راشا ديست اوفيسيال اه وي ما كاش فيها لعب اي سي سون امي اكتويال كي لا كونفيرمي انا كنت ما اتاكي اون تونك اسلاميست راه شادي دخلت في لاباج تاعو شفت واش يبارطاجي وين مبرونجي ام بعد مو هذاك تاع مون ادفيرسير مون انمي اي ما كونتاكتي بور مو دير حكيتها لكم ديجا حكايه ما نعاودهاش. قال لي اودي سي كونفيرمي سي ترى شادي درك نجوز لكم الميساج باش نرخصهم انكور اون فوا درك ولاو زعما حباب. هاد الطحان هاد الكلب هاوريك شوفوا وجهو يا الخاوه شوفوا وجهو شوف السلام عليكم شوفوا وجهو شوف بونجور كل موند شوفوا وجهو شوفوا وجهو شوف والله ما تجيش في لاباج تاعي يا وليدي تي راه اوكين شونس راح عند كوافا كيما انت عند الشمايات عند الارهابيين كيما انت وتهضر لاباج تاعي ما طلعش. الور دو جو لوي دي ديرنيرمون جو لوي سورتي بلان دو بيتيز كي كان هنا في البلاد وخرجت له وحده دراهم نتاع لي كوتيزاسيون اللي يلايموهم الناس. هو درك دار ليها مونتاج زعما
سرقهم من الكونت. نو مسيو لي كوتيزاسيون ما دخلتهمش، اللي قالها لي انا ماشي رخيص كيما انت باش نقول اسمو. ولد بلادي نحبو يحبني وراجل وفحل عليك دون تو لي دومين، مي ما واش ان كور شبالونس با ولاد بلادي جامي دو لافي. لو كان نموت بالشر باش نوري لك راجل يا يا يا, يا المرخص اللي قالها لي ندير راسي يتقطع ديجا قبل ما توصل لفرنسا. هيا درنا في البلاد ان ديمونتي كاع في القصر، ما ديتش المال تاع الزواليه بعتهم. ايا درنا ان ديمونتي في القصر، ما كنتش تعطي لي لوجمون سوسيو بتشيبا. هيا فازي كي كنت مير جوا ودرنا الموندار لايف قال لهم مير جوا ولا مير كيف كيف. او يا الخوه مير جوا ولا مير كيف كيف تنتهنا ما تمسخرش ما تمسخرش يا المرخص. تو سا جو مون فو تو ما مناسي وراني سمعت جاني خبرك واقيلا راك جاي. اي ما ايش حال فرحة ايش حال فرحت كي سمعت راك جاي. مرحبا بك يا مرحبا بك يا المرخص مرحبا بك. مي حبيت نعطيك كونساي، ما تجيش وحدك، جيب كاع جماعة إرهابية هذيك جيبها معك. علاش تجي وحدك؟ تجي باش دير كاش انقلاب هنا ولا كاش بروجي ولا مرحبا بك. تما ناس بابا كوم لا ديغنيغ فوا جيت القهوة تاع حسن فادري تسناني لهنا كي تجي تعيط ما تشورا با سات شونس. سي سور سيرتان تشورا با سات شونس. حبيت نقول لك كي تجي عيط لي. هاوا انا نجي نشوفك والله غير نجي نشوفك. يا لا يا مع من راك تلعب يا المرخص، مع من راك تلعب يا المرخص، مع من طحت الشهيد هذاك اللي سبيتو دو شيان يفا تكوتي تخي شيغ. لي مناس هادو كي فون تكوتي شيغ بلا جدك ليله تاع قبولي قلت لي جلي سكروكري تجيبها بلا جدك. هذاك واسمو تاع الفيلاج تاعنا اللي خلقت عليا الدعايه تجيبو بلا جدك. نوري لك نخمجك نخمجك غراس ميز افوكا اي لا جوستيس دو مون بي. نخمجك ما حبيتش نطاكيك في فرنسا والله ما على بالي بك في فرنسا. في فرنسا عندي شغل مع واحد اخرين انتهنا هنا هنا على بالي باللي تي فا بروندر لو ريسك دو رونتري. ادخل ادخل يا التيروريست يا الارهابي. ها الحياه تاعك باينه يا الرب باين، لي بارطاج تاعك باينين، لو كومبورتمون تاعك باينين. واش درت لك بور ماتاكي؟ وين تعرفني؟ وين تعرف ربي تاعي؟ وين؟ وين تعرفني؟ وين نعرفك؟ عمري ما شفتك في حياتي. لا بروميير فوا 2017 كون تو ماتاكي شتي ريبوندو شتي انسولتي. شتي انسولتي باسكو تي با ان هوم. كون شتي انسولتي تا في كوا يا المرخص؟ يا الطحان. رحت تبكي لا بوليس فرونسيز. مي مو ابلي بور سيسي سو كونفلي. علاش علاش رحت لابوليس؟ قلت لك نجيك سبيت بابا نجيك. اللي ما يموتش على باباه ماشي باباه طحان، اللي ما يقتلش على باباه ماشي راجل. او واش ما فيها والو، سي نورمال سي كوم ساك سباس. بابا كاع الناس قاس كاع الناس تترعد منه كي كان في الحرب. يا المرخص كيما ماشي كيما الطحان كيما انت. والمرخص كيما انت تسبوه الشيان قتلوه كي الكلب. نوري لك كيفاش بابا كلب، نوري لك بابا كيفاش كلب. كاع الدعايات هذوك او سون كونتي الكيدنابينغ تو لا روكوني دو توا ميم سون كونتي تي فوني ماتوندر كوم اون بروستيتوي دون ان بار. الحياه تاعك باين باللي خامج رخيص، ما عندك لا نيف لا ريان دي تو ريان ريان ريان. اه تي تاتاكا موا ديبي 2000 يا خاوتي سي كالكا كي ساتاكا موا ديبي 2017 جو لو كوني با. نصبر له نسكت نولي انا طحان في طريق ولا معاك لا في لامور. مي كي سمعت والله العظيم غير فرحت كي سمعت بلي راك جاي. او لا لا كال بليزير. مي نعطيك كونساي ما تجيش وحدك، جيب كاع ليكيب هذيك تاعك المرخص كاع تاعك هذاك جيبو جيبو جيبو. فوالا نشوفو من بعد نشوفو في العداله. العداله هي تحكم. نحطوا لي كومونتير تاعك لي زانسولت تاعك لي مناس تاعك ونحطوا واش قلت لك انا ونشوفوا.
اه بريبار توا دي بونز افوكا الا عندك دراهم يا المرخص يا المرخص. اسمع لو كنت جيت راجل لاني ديرنير وين كنت؟ كنت اون فاس دو شيتو ولا لا؟ ياك كان على بالك كنت جيت راجل في سان برييست عند حسين في البار تلاقيت مع محمد ومالو تلاقيت كاع مع قبائل تاعنا تمام علاش ما خرجتش من الدار؟ جيت اون فاس دو طون ابارتومون سي فرو با؟ علاش ما خرجتش من الدار؟ ما تقدرش تخرج ما تقدرش تخرج ما عندك حتى رجله يا خلاني ديرنير كنت تما. الور الى راك راجل باش ما نحكيش عليك بزاف ما نعطيكش قيمه الزوبيه انا ما نقربش ليها. الى راك راجل عيط لهنا للبلاد يديروا لك تيمونياج باللي ما باتش المال تاع الزواليه يا المرخص بهم اللي هربت لفرنسا. ها شكون اللي داك؟ شكون اللي داك؟ داتك مراه مرتك اللي داتك. من بعد وليت جبتها لهنا بقات مسكينه هنايا وانت تريح تريح. من بعد عاود وليت ديتها. ايوا نعرف كاع التاريخ تاعك. وانا التاريخ تاعي طري بروبر يا الكلب يا المرخص. انا كي كنت ندور في الجي كي كنت صغير انت ما تقدرش تدخل زناقي تاع الجي. انت كافي انت كافي في الدشرة من الدشرة ما خرجت تعرف تروح للساحل تشطح بليك لاكيط ديال الكافي البارح تو لا ريكوني وفات جو لي دير لايف تاع البارح جلي راجوتي انكور في الدوسي واش قلت البارح جلي راجوتي ما تخممش اشترات با دون سكوند انا كي ديكلاريت الكرا نروح جوسكو بو او بو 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 جوسكا لا فان دو ميجور ان شاء الله نموت كيما باباشه ما يفحل راجل عليك يا الكلب. انت لو كان في هذاك الوقت كي كنت ندور في الجي طلع مساغر يعريوك ويبعتوك ابي للبلاد دخل ابي انت تدور في الجي في هذاك الوقت ما خص كيما انت كافي كيما انت تدور في الجي الجي تاع ولادها يا المبكبك يا طحان مزري بال دريبا واش رحت مزري بالي اليوم بقى على خير هذا ما كان لليوم علاش رحت لليوم باسكو كاين ولاد بلادنا بزاف تما تتخبى توجور مور ولاد بلادك انت تصدم دون جون فيل وحدك وتجيب روحك وتسلك روحك ما تسواش على وجهك كلش باين. اخوتي اليوم خلاص الرخاص هادو ما نهدرش عليهم والله ما نسمع لهم. انا بقى لي واحد الكلب سمحوا لي برك حميد تاع تبارطاجي سيت فيديو زعما بور دير كو جومو ياك قلتها لكم نعاودها لك اليوم يا طحان يا المرخص يا الكلب. قلت باللي انا نكذب وي داكور درك نشوفوا شكون يكذب ياك جوزتها. انت اللي قلت لي على الطحان هذا رشاد نو ها الميساج هو هنا يا جوزتو ديرنير مون نعاود اشاك فوا نجوزو اللي ما شافوش يشوفو ودرك ولاو حباب كانوا يتسبوا يا الخاوه دون مانيير ما تامنش عقلك ودرك ولاو دي تري تري بون زامي يا عباد الله باش تشوف الرخص وين يوصل. استناو بركاع دقيقة درك نجيبو بارطاجي تاع ميروشك لاباجيني بارطاجي سمحوا لي برك نطلع هنا الصون باش تسمعوا تاع هذا ويحل الفيان بارطاجي واحد الكلب كيما هذا يما طحت مع الكلاب انا راني نضارب مع الشيفة تاعكم مع دهينة مع زيتوت مع فرحات مهني وانتوما واش انتوما كلاب باش ما نقيمكمش ما نحبطش النيفو ليكم باش يعني تكون في بالكم حلي هادي جديدة استنى والله غير نجبدها ها سمعوا يا الخاوة سمعوا ولي المرخص هذا شوك بارطاجي فلاك ولي هاوليك الكود تاعو في مغارة تعرف صاحبي
اش هادي هنا إنه كيغاردي لو إلي أون لي أون تران دو دوموندي كيل نو سوا با أون تيري دون أون ألجيري عرب مسلمان. Et non, la publication qui fait là, ça veut tout dire que c'est un extrémiste, ou plutôt c'est un intégriste, soi-disant. Oh, magnifique. Parce que quand il publie ça, ça veut dire que il est contre, d'une manière ou d'une autre, il est contre, c'est quand même le Mac, quoi. Mais, alors qu'Hunsen, c'est tout à fait le contraire, c'est un rachadiste. Il est en train d'embrouiller les pistes. Voilà. Il y a le marxis. Il y a le marxis. Et là, qui a été la chance de t'adorer avec moi, parce que... Je suis qui j'ai vu, c'est le terrain de حتى كاسكيتات ديتها قلت لي السوفونير تاعك كي نلبسها درت مام اللايف بالقش تاعي بالتيشيرت ولا كاسكيت تاعي هاك عاشق فيا يا اسكلاف تاعي كنت قزب ليه هنايا وتسب فيه ودرك وليت خاوة والله ما تعش ما على ماش تحشم 4 سنين حبس واحد يدي مرتو الحبس راجل انا نموت ما نديش مرتي معايا نموت الى عطا لو كان يكتب لي ربي يعطيو لي 20 يقولوا لي نديو مرتك ولا نعطيوك 40 ما نديوش مرتك نقول لهم 40 خير ما تديوهاش هكذا باش نوري لك الرجل نقرك يا الكلب ايه فوالا الوغ خاوتي اون باس لي بون سور سا اون سون فو سي جوست بور ريبوندر المرخص هذايا راني نسناك جو تاتون جو با دورمي حتى نجي يا الكلب المرخص هذا on va développer aujourd'hui certains sujets très très importants et sensibles par rapport à l'indépendance de la Kabylie on va faire monter des gens des connaisseurs ماشي هذوك اللي راهم يخلطوا برك نشوفوا نبدا avec un ami un militant sincère et honnête ah oui partagez wa khawti chouya ila tqadrou wa parce que la page ça y est elle est morte il est à 100 personnes wa qila elle est bloquée à 100 personnes Allah ghalib writ lkom les interdictions li andi mais maalich le message est passe ah oui aya لا مازال ودي ريبونديرا مازال يوجد على بوتيتر اي ما حنبلهم هاد العباد شوفوا برك لي لايف تاعهم Quand ils font un live, ils parlent du n'importe quoi parce qu'ils n'ont aucun savoir, aucun niveau intellectuel, aucune connaissance sur tous les plans. Un bad, t'emmènes à Harboul Amirouche, tu te l'as à l'audience. Elle est à l'aide de les étoiles, elle est à l'aide comment on appelle ça, les vues. Elle est à l'aide. Voilà, Zama, il me signale sur Facebook, et je suis dangereux, Alikoum, bien sûr. Je suis dangereux. Kabyle Tikjda. J'ai parlé de quelle femme? Tu me vois, moi, parler des femmes, moi? Moi, la femme pour moi, je la porte sur ma tête. La femme, c'est le pilier de la société à Winneth. Mais il y a une question de ma page, sors de ma page. Sors de ma page. Ne me répète pas les bêtises des petits cons. Moi, j'insulte les femmes, moi. J'ai insulté 3 personnes, parce qu'ils ont insulté ma mère avant. Ils m'ont dit qu'il y a un khalou.
Bon, je te bloque directement, toi, parce que... Voilà, tu dégages. Va les écouter, va écouter tes frères là-bas avec un bas niveau ou accélère bien. Tout là, حاجة واحدة أخرى يا خوتي، راهم يقولوا عمرو شي سوب، عاشور حنطالي لا يحب يسب سبيتو له يماه نو، درتو لي بيبليكاسيو على يماه، أو يماه ماشي مرأة، تسبوها، أو يدير واش يحب، يدير واش يحب، سي سون بروبليم، مو جو غاسبكت لي زامي، وي وي وي، مي يا دي تروك جو بارتاج با، سي توتا في نورمال، باسكو جو غاسبكت لي مامون، مي C'est à moi de dire à Achour ne pas, ne, de ne pas parler. Yo, dernièrement, tu as vu ce que tu as dit. Tu as dit, c'est son problème. Ou tu as dit, les publications qui sont les plus importantes, qui sont les Normal pour vous. Tu as normal. Mais qui est-ce que tu as dit, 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 tu as راكم كلاب كلاب خير منكم كلاب وما ينبح ساعة يسكت توما تروازو ما سكتوش ايو توما عباد ما تحشموش ما راكم تشوفوا في لي بيبليكاسيون تاعكم ما راكم تشوفوا في لي لايف تاعكم قليل ما درتو على يماه مسكين ويماه ماشي مرا غير يماكم اللي مرا ما وي وي هادي هادي فريمون سي حليل ربا حليل وي مي سي او درك يدخلوني انا ما باسكو لا سيبل هنا والله راه عاشور يدير فيهم واش يحب والله ما على بالهم لا سيبل سي اميروس يا طحان وروا لي لا فيديو تاع عاشور وين طلعت سبيت اون مامون وروا لي لا فيديو تاع عاشور وين هضر على لي مامون بارطاجيتها انا ماشي كيما نتوما انا فاهم وقاري عليكم وراجل عليكم وريو لي الفيديو وهذا يطلع يقول لي بال با دي مامو كاس توا تلعب على روحك جبدوا لي الفيديو ما جبدوليش لي زونسيان لي زونسيان سي توتا في نورمال جي ريبوندو سي ما مير كي سي في انسولتي غير دخلت القبر بداو يسبوا فيها فوالا جاوبت اللي ما يجاوبش علي مهما تي راجل فوالا Il est occupé, le premier est occupé. D'autres, la semaine dernière, dans un live qui les a vraiment mis dans le chaos, je les ai mis tous dans le chaos avec ce live. J'ai parlé des frontières, soit maritimes, terrestres, armées de l'air. Alors, j'ai parlé de ça. L'Algérie, la Kabylie Winjet, jet au milieu de l'Algérie. On demande l'indépendance. L'Algérie doit te dire que c'est l'indépendance. N'oubliez pas les frontières. C'est son droit, non? Mais il n'y a pas. Les Algériens, ils acceptent parce que Humadork, ils sont accros. Ils sont accros de l'Israël. Les vols israéliens, ils vont circuler sur le sol algérien normal. Hein? Ils acceptent ça. شكون يقبلها شكون في قسم ثاني يدير لكم يديروا لكم حيط 30 متر في السماء ولا 40 متر وين جوز سكي في لا كابيلي فا دوفونير اون بريزون سيال اوفير فوالا سكي في فرحه مهني بور لا كابيلي شفتوا سكي سي باسي في سي نيوز سيت سيمين شفتوا لي زاكوزاسيون Les accusations, Macron, le pouvoir algérien, comme si que le pouvoir algérien il a que ça à faire. Et Ashfarhat Mhenni Wini Jouz. Comment le pouvoir algérien, ya Ibadallah, il fait confiance au peuple kabyle. Moi je suis sur le terrain, je vois tout ce qui se passe. 21 ans d'existence. Mais Ndik Shtarwa, son militant sur le sol national, dernièrement d'ailleurs, lui-même il l'a dit.
il a dit attention, l'État algérien il prépare des actions vraiment meurtrières en Kabylie pour mettre sur le dos du Mac. Alhamdoulilah, les militants تاعنا راهم كاع في الحبس. Déjà les راهم في الحبس, ils sont pas tous des militants et 80% مساكن راحوا par erreur. Voilà. Ou ils خرجوا ينساوك. وفي التيران برا ما عندك حتى واحد. انا نقولها نحمل المسؤوليه وراني في التيران, ما رانيش في فرنسا, راني عايش في الجزائر على باليس كي سباس. الور مي الله غالب, موالفين عايشين في المونسونج, ما عندنا ما نديرو لكم الله غالب. سي كوم سا. اتوندي جو فير مونتي كيلكان دو تري امبورطون, جيسبر كي فا ريبوند. الو الو الزول في الله, بونسوار, السلام عليكم. السلام عليكم الزول في الاول. يا لا تنميرتك صاحب قرانت. السلام مرحبا يس يا لا باجنا فكان عاد فكر واليك عاد فكر كان واليك في لا سيتياسيون اكتويلمون افون يا بري سواثم ثقيم كيس كون دوا فير بارابور لا سيتياسيون سي دو لا سيتياسيون سي كوا دابور سور لي دو سي دو موفمون اكستريميست كي فون تو بور بور ميتر سو بيي دون لو كاو. اه داكور اوكي داكور بون ديجا بريمير دي شوز جو باس لو بونجور تو لي فان ميميك تان ميرسي à toutes les personnes qui te suivent de près ou de loin. Deuxièmement, Sahal Mouloudi Noël. Sahal Mouloudi Kamirouche. Sahal Mouloudi Kagma. Sahal Mouloudi Kubbegadar dit Walin. Là, c'est le mec. Pour être franc, il y a mon point de vue sur la situation en ce qui concerne les deux organisations fantoches, le terroriste et fasciste, le Rachid Digremac. Pour être franc, le cas j'aurais même pas une réponse à cette question. Pour la simple raison, je ne peux pas débattre sur des choses qui n'existent pas. C'est sur un faux débat. Ça me voyez oui, parce qu'il y a une chose. Il suffit pas de mettre un point d'interrogation à une phrase pour qu'elle devienne une question. Exactement. C'est le vide. Excellent, très bien, à merveille. Il ne suffit pas de mettre un point d'interrogation à une phrase, ça c'est une question à débattre. Non, cousin, les questions à débattre viennent, mais quand il s'agit d'une tentative d'agression et de porter atteinte à l'intégrité de ton territoire, c'est pas un débat. Mais avec la nouvelle indépendance, je vais débattre. Je ne veux pas débattre. Deuxième déjà. Voilà la situation. Maintenant, de la face là, c'est là où il débat. Le truc est non. Mais je suis la vérité. Mais comme, un segui. Après tout ça, ça me fait rire, les deux mouvements et Guy me font rire puisqu'il y a la caméra cachée. Mais il y a une chose, ça doit être des nerfs, ça doit être les limites géographiques. Oui, exactement. Ce qu'il y a de retenir, c'est que quand on décide d'une limite géographique, pour un territoire donné, un pays. Le territoire n'est pas dicté par la surface, il est dicté par l'étendue culturelle, l'étendue ethnique. C'est moi. Exact. Les frontières selon le découpage administratif après 62. Oui, d'accord, je t'écoute. La carte limite, c'est le découpage administratif après 62. D'accord. Mais là, c'est vraiment ahurissant, c'est vraiment plus que bête.
تصف يغر تصصر مدن تش ما تقرر يجير مدن سامو مي سراكيني اي اون بليس دو سا مو جو سوت بور لو بار مي سدا كا دا دولا فرا لا سيتياسيون تو غاد كيكيني ولا غوستنا الدين اربعه يمشاش خمسه معروفين اش خلا نخدم لي بيتيسيون كي الناس نخدم في لا ليست ديال بري نوبل Exactement. Ça, c'est un jeu, c'est un jeu. C'est un jeu diplomatique, bon, Exactement. وتشوف البري نوبل تظلم اسم مساكينين انا خدم البري نوبل دو لابي شو دار هو شنو يجي مش يغير شي جديد ايه اكزاكتومون اكزاكتومون سا سي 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 ان جو سي ان جو ولكن هذا السمع ولكن غا هو لازم غادي عقلي الله باش يتقال غا راه ميجي مون فاسي ديني ولكن ماشي بري نوبل دو لابي ولكن بري نوبل دو بي كانت نجي في بلاصه روح وقشيك روح سير كي ريبوندو سا سي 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 Je le défie de je le défie de se prononcer sur le Sahara occidental. C'est une question de libération. Il les a traités de terroristes. C'est une question de libération. Les Palestiniens sont terroristes. Sahara occidental. Je défie. Je défie. On a dit d'abord que les Farhad. Je le défie. Nous connaissons une semaine sur la science. Beaucoup plus l'histoire, ok? Bien sûr. Parce que l'histoire, elle est façonnée, l'histoire est façonnée par l'homme. Donc tout ce qui est façonné par l'homme, il y a les griffes, il y a super, il y a des choses qui n'existent pas. C'est de nous, le Sahara, la science, elle est façonnée par la nature. Tu ne peux rien faire à cause de ça. Mais la vérité scientifique, comme de nous que le faire sur les Ah oui. Tu ne peux pas. Donc pour la vérité scientifique, je te défie une chose. À ce moment-là, le test d'ADN, en zav, à qui tu appartiens, les génies. Est-ce que tu es un berbère 100% comme tu le prétends? Est-ce que tu es un kabyle? Aïe, akhdem le test d'ADN. Wallah, je lui ai dit ça la nuit dernière. Tu es un brassage de civilisation. Tu es un brassage de culture. Et c'est ça la richesse de l'Algérie. Mais je t'ai dit qu'on est de l'Algérie. Parce que la richesse de l'Algérie, ce n'est pas ses ressources hydrocarbures, ses ressources sous-sol. C'est sa population, c'est sa richesse, c'est le brassage de culture. Exact. Je t'ai dit ce qu'on est de Bien sûr, bien sûr. Et c'est l'offre. Oui, bien sûr. Formidable. Je te laisse parler. ماذا يوالي يعني قبرونا كيني وكذا كي فند فند الفيل ماذا ويض لي كادر ماذا ويض الساقي لي كادر ماذا ويض سمعيك أنا جوستين شتوكوب جوست بول ماذا ويض الساقي لي مومبر لي مومبر سوا ديزو امبورتون دي ماك qui sont solidaires avec Anwar Malek ou Nahabs Nakni, de la Turquie, c'est grave, c'est grave. Et même si je dois regarder ensemble, mais ce n'est pas possible. Et une tsar, il les a traités mille fois de séparatistes. Est-ce que j'ai venu, Rachid, un point, tu n'imagines même pas. Rachid,
عماد دمض لي ميليتون يرحم والديك لي ميليتون لي كادر دي رشاد عدن سيكون 90 اون لي كوني نزرا شو خمنو 90 لو رشاد سي لو فيس 2.0 سي لا نوفيل فيرسون دو فيس 2.0 فوالا اكزاكتومون جي يا فيس سي قنديار ارجان كوستيف فوالا فوالا ونجح لنا راس اللي كان واش بغى لنا نجح او نون دو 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 لا ليبرتي اي دو لا ديموكراسي فوالا نو شليل ياكيد سي نورمال لو بوين كومون لو الشيمي نورمالمون كون سي هذا ما كاينين نو كوني صعب الماك لا ديموكراسي لا ريبوبليك نو كوني لي دروب اش كيبان الرشاد نو باسكو هو في ان سو بروجي فوالا دو ديتيرور الجيني اش كيبان الرشاد اكزاكتومون Vous avez le même projet. Et ceux qui financent le Rached et ceux qui financent le MAC vous ont intimé l'ordre de travailler ensemble. Voilà. Bien dit. C'est clair. Ah oui. C'est clair. Ah oui. Ils ont reçu la feuille de route de travailler ensemble, il n'y a pas. Ah oui. Tout simplement. Et vous avez, parce qu'on vous paie, vous devez travailler ensemble. Vous devez unir vos forces. Pour avoir le même discours de haine, avoir le même discours fasciste pour déstabiliser l'Algérie. Le Canada détruit l'Algérie parce que impossible l'Algérie sera détruite. Impossible. Azul Fela, on a tardé. Je suis mais fait que d'accord avec qui de s'aider avec moi avec plaisir. Comme le Wali. Clair. Tu as compris? Oui, bien sûr, bien sûr, bien sûr. Il n'y a qu'il est impossible de toucher l'Algérie. Mais c'est parce qu'une skill, c'est à l'Ascar, c'est à l'armée. Oui, c'est vrai que l'Algérie a une armée qui est très très forte et très moderne. Mais avant tout, c'est le film maintenant. À qui nous souffre en France, à ses fesses maintenant? كنت لا لا سوليداريتي اون 90 ميم لالجيري سيتي ميم لالجيري تي دون لو كاو لو بوبل تي سوليدار افيك سون بوبوار Dans tous les territoires, ils sont dans la cabine. Ils ont une boîte de classe, mais ils ont une boîte de chute. Ils ont une boîte. Ah oui, on a vu des semi-remorques de partout. Et oui. Ah oui, et je te pose une question. Il y a des incendies en France. Est-ce que tu as vu en France, avec une puissance économique, puissance militaire, est-ce qu'il y avait un élan de solidarité sociale? Non, rien du tout. Ah non. C'est la prise en charge totale de l'État. Ah oui. يا طيب صح انا كنت نتصور واش ممكن تشكي في مالنا تشكي شنو ديروا في السنة فوالا اكزاكتومون اي سا سا في سي سا ماكي دو لا بويسونس دو لالجيري سي با سي هيدروكاربون سي با سون ارمي سي سون بوبل سي سون بوبل سي فري زري سي فري دي فوا شي مشي بوك رانا ما داو بصح احبس اه وي ما ديو بصح ليكزومبل سيتي 63 اوسي سير ميدي بوز وعده وحبس حبس الجيري لي مناسي اه وي انا رتو خاص نخسر معليش نخسر مي انا سي لاجيرا فون تو سي الحفيظ محمد والحاج سي سداد ليفريزم اه وي ياسمي يرحم ربي انا ليفريزم يرحم ربي تولن ويجي سي دي فري زالجيريان سي دي فري كابيل دي فري كابيل اكزاكتومون سليه دي فري كابيل ناكيد اش كاين في فرحات ما كاينين تريك ديكوباج ادمينستراتيف ارجيريان سي ان تيريتوار كي اكزيست افو اسي دي فروق قبلت مشى حتى هذيك اللي تمورت اسي قول لي فوالا والله زين سليه قول ربي سعر باش ميسر سعر تزمر تسمنت وكلي فصلت هيش انا تيه وين نو فينا مش بولتماس زاهر ذا حبيب النار يحمل الالجيري صوض غسلم ذا حميان يحكي دينا نيكدوت سو الناس لافامي سو الناس يفرحاتنا انا اسباب اثناء موث يمثنا ثموث لو انا نبضو اشو سندي ريبون إني ساكن الجدود وريب الطويرة اش كنت كومبري اي لسلام مذي لنويض الروي سلام الروي ضرح للحبس الروي صدغر الروي صدغر اندي فرنسا الروي ضرح يخدم البويكوت سكولير اي توسكي سنسو بيانشير بونك
بوينا كوسن على فرنسا ماذا راه ناقي من داك نقول انت نشوف كي لقزي كي لا غالب غير قبيلي استاذ رشيد طاح تاسس دي متقن اه وي اه قبيلي تاسس دي متقن مي وسنا اسمي سين غوريكي قال لا غير دي متقن اكزاكتومون ا مون فرانش دايور كيما ديني شوز تاميروش وي الو وي وي اكسل لما كيقرا جمع كي قار إلى قا إلى قا الريفرندوم ما الريفرندوم لا ليبرتي إلى أخذ كنا رفع سي دي إس إنش دو ريبونش جنتيمون كليرمون لو ريفرندوم كو تو دوموند إلى إيتي في دي فوا ريزولتا 0% دو فوا لو بروميير ريفرندوم أسميت تساولو سنة بيرسون نو فوتو كابيلي هاك فوتي الدوزيام ريفيراندوم اسميت نيرون دو فيرين غريف دي لونيفرسيتي هاك رحنا ظهرن وي الدوزيام ريفيراندوم اسميت نيرون il faut une grève générale en Kabylie pour les détenus d'opinion. Bon, ils ne sont pas des détenus d'opinion. Pour moi, c'est des délinquants avec les politiques. Mais c'est pas un problème. Bien sûr. Mais c'est une grève sur le pouvoir algérien. Il y a personne qui se lève. C'est un ordre de l'Église. Il faut faire des forces pour que les gens dans les gens dans les rétablissements et qu'ils ne se lèvent pas. Ils ne se lèvent pas. Ils ne se lèvent pas. Au contraire, ils ne se lèvent pas. Ils ne se lèvent pas. Ils ne se lèvent pas. C'est vrai. C'est vrai. Donc, à chaque fois que tu appelles, c'est le contraire. C'est le négatif qui joue. Exactement. Exactement. C'est ça la vérité. C'est lui qui ne veut pas l'accepter. C'est son problème. Il y a un moment de la cabine. Le 20 avril, il y a 200 l'odeur d'un petit militant du MAC. Oh, rien du tout. Rien. Non, tous les jeunes désignés. Je lui ai toujours dit. يا شرط قرض فرنسا تولى تفرض بس لا بريسيون لا ريبريسيون دو بوفوار اي سولد كان دي فرنسا ايناس اي لي الجيريا اي لي كابيل ايناس دنفرث بور دير اسكو وي بور لو ريفيراندوم او با وي او نو يا ولو دي فا اما دي سولد دي فرنسا 80 بيرسون ماكسيموم 100 بيرسون دون سي مارش الور تي سي اي تاي سوي Ton combat, il est mort, il est mort. Laisse les Kabyles tranquilles. On doit soutenir le droit d'opinion. Adfren, Kouli Ouled Diwal Sakhamis, Rouhan Parirer, Adfren, Inch'Allah, Kouli Ouled Diwal Sakhamis. Akta, Ikfala Ma, Akit Salir, Akma, Akit Salir, Otoza Akarok. Adi Fakik, Matna, Akit Salir. Eh, Nakitira, Nakitira, Inch'Allah, Ouigi, Inch'Allah, Ouigi Adfren, il va apprendre la leçon, une fois pour toutes. C'est l'air. Oui, exactement. اكزاكت اتفون ان شاء الله ناكي دابا اي نيفوني لي وي اذا سمعت النا دورا نسافرين ناكي دابا اخر اسم السيجما ماشي نيك اسم سلاسل اثنين هو ونيك تحمل الوقام ولا الجما فوالا ماشي ذوني سلاسل انت مسلاي الجماريا ولا الحبس الجماريا غن ماشي الجما نعم ناكي الجماريا ولا الحبس الجماريا غن الجماريا جني ما تسرو ماشي الجما اه وي احقر برونا احقر برونا جو ليش تيرميني سون اساس سميتها سون بيتي نورمال ماذا قال عيوني يغلظ مع لكن ماذا قال عيوني يغلظ معليش طش راس لا زيد لي شليه وين يشغل نفسنا وين يشغل وين يشغل نفسنا رفوس نتفهم اكزاكتومون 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 فوالا واش نقرر واش نقرر زين اه وقيت فايسن زين نو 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 كيقلس السؤال فرنسا نعم Depuis l'année dernière, je fais des appels. Depuis l'année dernière, où c'est la guerre là, c'est quand à voir le kick sur le. Ouais, je suis comme ça tranquille. Depuis l'année dernière, c'est voir à voir ce matin, c'est Karagasen qui rohes contacter les services compétents algériens, l'un dans tous les pays, a dit que je me dois de mourir normalement du monde, le zéro de Karara. Voilà, c'est comme ça. Bien sûr, c'est mourir. كاين ناس نو سمو جيس قرات نو سمو تمرتيك مي فايلاك الدير فايلاك تمرتيك ماشي غزر غزر طهور تمرتيك تتفرجي اكزاكتومون وحصري مانيك امي فكي الكدرار اه وي تتفرجي ليست ابارتيان توت لي ريشاس نو ابارتيان
C'est ça le. Mais oui, Guy, mais ça veut dire. Mais parce que tu commences ce projet de division, c'est pas d'indépendance de division, c'est dicté ailleurs. بقل كان أجمع أمكان دي نظر البروجي إتيان دوبو دي مومو كمام سي زامي دي كومبا دي زاني كاتر فا يا بيرسونا سي كوتي دي نكال نورمال مون قبيلة فهمن باللي سي تان بروجي أرثن يوين الخسارة ثم قرن تغال جيرا أغرى إلي بلس كمبيتان تساوكا أرابور تساوكا جو سيت بالينا أكل إزانتلكتواليس على كابيني Il est plus compétent. Bien le coin de le projet de ça, le coin c'est une lumière pour la cabine. Elle donne le coin. Chaque les écrivains ça, chaque les cadres politiques ça, elle donne le coin. Mais non, Zaran. أنا دانا ونكسير ما سلاقش ونكسير فاستر الله وان أنا فزا يسير أوي أكزاكتام أنا دانا إنا تباسكي إنا تباسكي شي تولي ريبون أنا انتيري انتيري أنا انتيري سير كابيل إن سوميتي كابيل ما سير لي ريبون سادة إيوا دوني دي لإمبورتانس وي وي نعم فشي كي ناس قال لنا ناري ديس مسها ميروش لا قدر قدره مي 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 هضر اللي كتشتاقي جو سي مون فرير ولا داك اللي باسكو انا باسكو سي نو اخي لا كوتا بارلون دو بارلون دو شوز سيريوس سي تي سي باز ان ديبا سي باز ان سوجي بي سي فري سي فوريد تفضيد بيان باسكو صحي لا بالاب هذه وسط والو صح لا بالاب اصلا نسعدي الوقت الماك نسعدي شي سو او موان نسعدي شي سو شنو هو باش تما كي صافي لون طرح غير باثولوجيك هذا نجي هذا نجي تيري زاني مونت فوالا والله هذا نزول اوكي يا مفرد سان ميرسي كتاب قرانت ميرسي سلام عليكم بون كونت انيس خدمه بالحاجه كرزل ما سوى الناس اللي حوجنا قلق ذا سان ميرتك سام قرات أبو فرير سان ميرتك سام قرات جاك سان ميرتك ميرتي بوكو في لما جاون لهنا جاك لهنا ولك ياسمك هاوي هلا سوالا ما يسمى ثن البطل أخدم من دقنا ها ثان ترى السينيال ما يقزم اللايف ثانا وذا شعلاغ C'est juste pour quelques secondes, un fac live dans ce dig. Donc, on se met à la chaîne, Inch'Allah, d'une test d'aimant, à refifis, d'aimant de gobrir dans le soif. Donc, c'est le oui, c'est le livre. هذا القبائل جو سو اوبليجي دو لو كومبات عندي لو هذا انت مرت القبائل لك هذا النغايدس اي بورتون جي توجور ايتي honnête et correct avec tout le monde. Je suis un élément gênant. D'accord, je vais rester un élément gênant durant toute ma vie. Mais moi, ça va être un élément gênant. Voilà. Merci à vous. Copie live direct. Il saute live. Il y a un chaleur. L'audience est en minimum. Voilà. Un quelqu'un de YouTube. Abonnez-vous sur ma chaîne YouTube, c'est beaucoup mieux que YouTube pour Rihab Sara. Mais elle a dit les lives. Vous aurez une surprise lundi, lundi soir. Ma foukazik, hein. Ma foukazik, elle a un drama. Juste un petit morceau. Atchoualim. Les nouveaux clips. Des dig dig def lak. Lundi, elle a un certain quelques passages avant, avant la diffusion sur. Les plateformes et sur les chaînes algériennes en général. سن مرسنون سلام على نظام غاز سير قلالي اتمثل ناي قبانا دالين اتنا ستواليم ما تشوف غيغارا ما ولاش ولاش ينغير السينيال جاكا كي خاطر
Cela met quoi encore le signal, c'est la page qui va disparaître définitivement, c'est la décision de Facebook, c'est pas la mienne. Alors, Hakan, c'est la règle, elle attendant, tu vois que c'est les interdictions, au moins, je perds pas ma page, ma page Facebook. Salmer, c'est le mot, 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 c'est le mot,